محترم جناب یوسف مستی خان صاحب ءَ رہا بکن، لوگا سر بکن۔ اگر نہ، گڑا عصر ءَ بعد ما گوں ریلی ءَ گوادر ءِ تھانہ ءِ گھیراؤ کنگ ءَ رہیں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ مولانا ہدایت الرحمان مرچی 25 روچ انت کہ گوادر آئی چوک ءَ نشتگ و دھرنا دیگا انت۔ اے دھرنا ءِ لوٹ ہمیش انت کہ بلوچستان ءِ لس مھلوک ءَ را بنکی حق دیگ بہ بنتیں۔ اے دھرنا ءِ حمایت ءَ گوستگیں روچ ءَ واجہ یوسف مستی گوادر اتکگ ءَ، بلے یک نہ وشیں حالے کہ یوسف مستی خان مرچی گوادر ءِ پولیس ءَ گرفتار کتگ و بند کتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ یوسف مستی مئے مہمان انت۔ آ مئے گوما اظہار یکجہتی ءَ اتکگ و چار گپ گوں دھرنا ءِ مردماں کتگ ئے۔ چو کہ جمہوریت ایں، ہرچ مردم ءَ را اے چیز ءِ حق است ایں، بلے مرچی ایشاں مئے مہمان گرفتار کتگ و بند کتگ۔ من گوادر ءِ پولیس ءَ تنبیہ کنی، اگاں شما یوسف مستی یل نہ کت، گڑا دھرنا ءِ مردماں زوراں من گوادر پولیس اسٹیشن ءِ گھیراؤ ءَ کناں۔ آئی ءَ دگہ چی گوشتگ ءَ بیا اش کنیں، بلے ویڈیو لائک و چینل ءَ سبسکرائب کنگ ءَ بے حال مہ بے۔ سلامت باتے۔ مئے شمئے مہمان محترم جناب یوسف مستی خان صاحب کہ مئے گوادر ءِ دھرنا ءَ کہ 25 روچے مرچی، آئی ءِ اظہار یکجہتی واسطہ زی اتکا و انی پولیس ءَ استے لوگا چہ برتا۔ ما گوادر پولیس ءَ متنبہ کناں کہ فوری طور ءَ مئے مہمان ایں، گوادر ءِ مہمان ایں، و فوری طور ءَ محترم جناب یوسف مستی خان صاحب ءَ رہا بکن، لوگا سر بکن۔ اگر نہ، گڑا عصر ءَ بعد ما گوں ریلی ءَ گوادر ءِ تھانہ ءِ گھیراؤ کنگ ءَ رہیں۔ گوادر ءِ تھانہ ءِ گھیراؤ کنیں۔ سجیں گوادر ءِ مہلوک، سجیں گوادر ءِ مہلوک گوادر تھانہ ءِ گھیراؤ کن۔ اے رویہ ءِ پولیس ءِ، اے مئے بلوچ ءِ کلچر ءِ، مئے روایاتانی خلاف ءِ۔ آ یوسف مستی خان صاحب یک فکرے اگر سوچے دار یا سیاسی مردمے، آ اے گپا و تقریراں اسلام آباد بی شر، کراچی بی شر، آل پارٹیز باں شر، جلسہ باں شر، ہر جاگہ وتی گپا جنگا ایں و گپ جنگے آئینی طورا آئی را آزادی ہر شہری حاصل ایں۔ و آ مئے مہمان ایں اور گوادر پولیس ءَ ہچبر اجازت نہ دے کہ مئے مہمان ءِ توہین بکن۔ و فوری طورا مئے مہمان ءَ لوگا سر بکن۔ اگر نہ کن، مئے اعلان ایں دھرنا ءِ، مئے سجیں ذمہ دارانی کہ اگاں رہا نہ کتے، لوگا نہ داتے، واپس باعزت لوگا سر نہ کتے، مرچی بعد نماز عصر گوں دھرنا چوکا چہ سیدھا ریلی گوادر تھانہ ءِ گھیراؤ کنیں۔